السلام علیکم۔ او مویا، توں اتھوں کتھاں آ ڳئیں ول؟ میں تیݙے عذاب کنوں میں اتھاں نکل آئی ہاں۔ میں دریا اچ ٹپا مار ویساں۔ توں میݙے کہاں ڳاٹا پئی ودی ݙس، توں کہاں میݙے پچھوں لڳیا ودی؟ میݙا قصور ݙس کیا ہے؟ تہاݙا کوئی قصور کائنی۔ ول؟ ٹھیک ہے نا؟ قصور صرف ایہو ہے کہ میں تہاݙے نال پیار کیتا۔ بھئی پیار کیتی، تیݙا مسئلہ ہے، میݙا مسئلہ نہیں۔ میکوں توں کائنی پیارا۔ توں کیوں نہیں وی سمجھدی؟ میں تیݙے نال اتنا پیار کریندا، توں کیوں نہیں وی سمجھدی؟ بھئی میکوں پیار شیار توں نہیں سمجھدی۔ بس تیکوں اللہ تے اللہ دے رسول دا واسطہ ہی، تیکوں تیݙے ماں پیو دا واسطہ ہی۔ بھئی اے کوڑیاں قسماں میں کائنی یقین کریندی۔ ݙیکھ، میں تیݙے کوں ہتھ جوڑی ٻیٹھا، مہربانی کر، توں کیوں اتنا پتھر دل ہے؟ آخر کیا وجہ کیا ہے؟ میݙے وچ کیڑھی شے دی کمی ہے؟ تیݙے وچ کسے دی کمی کائنی، بہرحال، لیکن میں تیݙے نال پیار۔ مہربانی کر، میݙے نال پیار دا اظہار کر چا، میݙے نال پیار کر چا۔ اچھا، توں پیار نہیں وی کریندی، میکوں ایہو اتنا ٹائم ڳالھ کر گھدی کر۔ نہیں، میݙے کول ٹائم کائنی، میݙے گھر وچ کم کار، ڳالھ کر تے کیوں اپݨا خراب کراں؟ کیا مطلب تیکوں ترس نہیں آندا میݙے اتے؟ کس دا ترس؟ بھئی میں اے ݙیکھ تیݙے کوں ہتھ جوڑی ٻیٹھا، توں مہربانی کر، توں اتنا پتھر دل کیوں ہے آخر؟ او بھائی، میں جیڑھے تیݙے ڳالھ ہوندی ہے ݙوہیں طرف دی، جب ݙوہیں طرف ہے کہ نہیں، تیݙا مسئلہ ہے، تیݙا ایہو ہے، توں کیوں میݙے ڳچی لڳیا ودیں؟ ݙوجھا سال ہے، ذلیل کیتی ودی میکوں، میکوں ماں پیو گھروں کٹیندن، میکوں بھرا میݙا کٹیندے۔ میں کیا کراں؟ میݙے دل وچوں توں نہیں نکلدی، میں کیا کراں؟ توں ونڄ ٹپا مار میݙے وانگوں۔ میں مار ݙیساں ٹپا۔ اتے مار، میݙا کیا؟ ݙیکھ، میں تیݙے پیریں تے ہتھ رکھیندا، ݙیکھ۔ نہ، نہ، نہ۔ ارے ݙیکھ، مہربانی کر، ارے، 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 میݙی ڳالھ تے سݨ، میݙی ڳالھ تے سݨ، میݙی ڳالھ تے سݨ۔ میݙی ڳالھ تے سݨ، اچھا، توں میݙی ڳالھ تے سݨ۔ میں نہیں سݨدی۔ ݙیکھ، میݙی ڳالھ تے سݨ۔ بھئی آہدن جیندا رہا نہ ڳیا تاں اوندا پندھ کیا پچھݨا؟ توں کیا میݙے ڳاٹے دا ڳیر بݨ ڳئیں؟ توں کیا میݙے پچھوں بھلنڈا لڳیا ودے؟ توں کیا میݙے پچھوں خام خواہ دے اڳ جیڑھا نا اوہو کیتی ودی؟ توں ڈھیر سارا چھوہریں ہن، ڈھیر سارا ملک دے وچ ڈھیر سارا چھوہریں۔ ہݨ جو میکوں پسند توں آ ڳئی، میں کیا کراں اوندا؟ میں کیا اتنا وس ڳئی کہ میں تیکوں ݙس نہیں سڳدا، میݙے دل وچ تیݙے واسطے کیا ہے۔ اچھا، جیڑھی شے ݙیکھ، میکوں تیݙے نال روحانی محبت ہے۔ بس ٹھیک ہے، ولا پرے پرے رہ۔ پرے پرے دا کیا مقصد ہے؟ مطلب تیکوں ݙیکھاں نہ میں؟ میں کیا ݙیکھاں، کیا ݙیکھاں، کیا میکوں کوئی سخاب دے پر لڳے پئے، میکوں سونا زیور لڳیا پئے، توں ݙیکھسیں۔ میکوں تیݙے کوئی سونے زیور دی ضرورت کائنی، تیݙی دولت دی ضرورت کائنی، میکوں صرف تیݙی صرف ہک نظر ہووے، ہک پیار ہووے۔ توں بھلے میݙے نال پیار نہ کر، لیکن میکوں تے تھوڑی جی اجازت ݙے، تھوڑی جی میݙے نال ڳالھ کر گھدی کر، میݙے دل کوں سکون آ ویسی۔ آخر توں کینجھی انسان ہیں جیڑھی تیکوں ترس ہی نہیں آندا میݙے تے؟ نہیں، ایویں نہیں کرݨا چاہیدا۔ کئی انسان دے اتے ترس کر او بھائی، جب ہک بندہ نہیں منیندا، ہک بندے دا اپݨا ذہن ہے، اپݨی پسند ہے، اپݨی سوچ ہے، زبردستی کوئی مسلط تھیندا کیا؟ زبردستی نہیں۔ اے زبردستی ہے۔ میکوں اتنا عرصہ تھی ڳیا، تیکوں منتاں کر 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 کر۔ تیݙے اندر غیرت ہووے تاں توں کسا کر ونڄے ہا، تیرے کوں جو ہاں، میݙے اندر غیرت کائنی، میں بے غیرت ہاں بھائی۔ بھئی، تیݙے اندر غیرت کائنی تاں میں، بہرحال، میکوں نہیں پتہ۔ توں جے اپݨے آپ کوں مندے رہ، میں تاں مندے نہیں ݙتے۔ ٹھیک ہے، لیکن تیکوں تھوڑا جیہا ترس نہیں آندا؟ نہیں آندا میکوں ترس۔ کیوں آخر کیوں؟ بھئی میݙی مرضی، میݙی مرضی ہے، میݙی اپݨی پسند ناپسند ہے، میݙی اپݨی خواہش ہے، میݙی لازم تاں نہیں میں تے توں پسند کرے تاں میں تیکوں پسند کراں، اے تاں لازم نہیں۔ اچھا، توں اپݨی توں کیا میݙا سر کھادی ویندی؟ میں وی ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ او میݙی ڳالھ سݨ۔ او میݙی ڳالھ تاں سݨ۔ توں میݙا سر کھا، نہ میݙا سر کھا، توں میݙا، میں تیݙے کہیں کوں نکل آئی ہاں، اتھاں دریا دے منہ ݙے ڳئی ہاں، توں میݙے پچھوں ڳچی دا ڳیر ہی۔ ساری زندگی آہدی آویں، تیݙا منہ تروڑ ݙیساں، تیݙا منہ تروڑ ݙیساں، آخر تیݙی وجہ کرے میݙا منہ ترٹے۔ اپݨی وجہ کوں بندی، میݙی کیا وجہ؟ میں تاں کیا آکھیا؟ مطلب توں نہیں وی منیندی ہݨ؟ نہیں، میں ہر کسے اپݨی پسند ناپسند ہے۔ ٹھیک ہے۔ توں نہ کر میکوں پسند۔ ہاں، میں نہیں کرنا۔ میں تیکوں پسند کیتے نا۔ تیکوں کوئی غرض کائنی میݙے نال۔ میں ہی نہر ٹپا مار ݙیساں۔ مار، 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 ہݨ مار، ہݨ مار، ہݨ مار۔ سچ آہدی پئی؟ ہاں، ہاں، ونڄ مار۔ اچھا، ٹھیک ہے، ݙیکھ کھڑی ہݨ۔ ݙیکھاں کیا؟ میں نہر ٹپا مریندا پیا۔ بس، ابا، نہ، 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 نہ۔ کیوں، کیوں، ہݨ کیوں؟ نہیں، ہک انسان دی جان جیڑھی ہے نا، قیمتی جان ہے، کہیں دے پچھوں ضائع نہیں کرݨی۔ میری جان بچاوݨ دی تیکوں کوئی ضرورت کائنی۔ اگر میرے نال محبت کریندی تے اظہار کر۔ میکوں تیرا کچھ نہیں چاہیدا، ٹھیک ہے نا؟ صرف اور صرف میکوں تیری روح نال پیار ہے۔ تیرا صرف تھوڑے 5 منٹ میکوں چاہیدے زندگی دے، جیڑھے میکوں صرف توں ݙے۔ بس میں نال کہیں ویلے ڳالھ کر گھدی کر، کہیں ویلے ویڈیو کال تے، تیکوں ݙیکھ کے نا میکوں سکون آوے۔ اچھا بھئی ٹھیک ہے، میں صرف انسانیت دے ناطے کریندی پئی ہاں۔ تے ٹھیک ہے، بس الاوݨ دی حد تک میں تے نال لیندی رہساں، تے سکون ملدے، چلو ایویں ہی صحیح۔ تیری مہربانی، تیری مہربانی۔